Bonjour mes chers élèves, dans cette vidéo on va voir la correction d'une évaluation diagnostique pour la 12e année collégiale. Donc pour la première question, on a pour calculer 3 plus 5 fois 4 moins 2, on commence par effectuer. Donc هنا كيف كتلاحظوا عندنا une suite d'opérations sans parenthèse. ومني كتكون عندنا une suite d'opérations sans parenthèse دائما كنبداو بلا ملتيبليكاسيون، وإلا كانت عندنا لا ديفيزيون يعني الأولوية كتكون لا ملتيبليكاسيون لا ديفيزيون عاد لاديسيون ولا سوستراكسيون. دونك هنايا عندنا 3 choix, donc la soustraction, le produit, l'addition. Donc غادي نديرو on coche la case le produit, d'accord? Donc pour la deuxième question, on a 3 plus 5 fois 4 moins 2 est égal à. Donc غادي نحسبو 4 fois 5 هي الاولى، يعني لو برودوي هو الاول، غادي يعطينا تمايا 20. دونك كتولي عندنا 3 plus 20 moins 2. 3 plus 20 c'est 23 moins 2 c'est 21. On passe à la troisième question. On a le numérateur de 5 sur 3 est égal à 3. 3 sur 5, 5. بطبيعة الحال عندنا le nombre 5 sur 3, le numérateur c'est 5. 3 c'est le dénominateur. Le numérateur هو العدد اللي كيكون في الأعلى و le dénominateur هو اللي كيكون في الأسفل. d'accord؟ عندنا البسط le numérateur والمقام le dénominateur. بالنسبة la question 4, on a la fraction 15 sur 35 peut se simplifier en. donc إلا بغينا نديرو la simplification يعني اختزال ديال 15 على 35 بطبيعة الحال on peut simplifier par 5. donc on divise 15 par 5 غتعطينا 3. 35 par 5 غتعطينا 7. donc la bonne réponse c'est 3 sur 7. Pour la question 5, on a deux nombres relatifs opposés, on pour somme 0, différence 0 ou bien produit 1. Donc, شنو هما deux nombres relatifs opposés؟ عددان نسبيان متقابلان. داكوغ؟ شنو هما الأعداد النسبية المتقابلة؟ بحال مثلا عندي 3 et moins 3, 2 et moins 2, 4 et moins 4. داكوغ؟ هادو هما les nombres relatifs opposés العددان المتقابلان. دونك كيكون عندنا لا somme ديالهم اللي كيساوي صفر. d'accord? la somme est égale à 0. donc on coche somme 0. Pour la question suivante, on a 17 sur 6 moins 5 sur 3 est égal à. Alors, pour calculer cette opération, on doit avoir le même dénominateur. يعني خاصنا نوحدو المقام. d'accord? donc هنايا غيكون المقام الموحد هو 6. علاش؟ حيت 6 est un multiple de 3 يعني 6 هي مضاعف ديال 3. دونك لا داعي باش نديرو 6 مضروبه في 3 باش نحصل على المقام الموحد. ندير المقام الموحد هو 6. دونك 6 وحتى هنايا 6. دونك هنا غتبقى 17 وهنا بطبيعه الحال 6 ضربناها باش حصلنا على 6 ضربناها في جوج. دونك حتى 5 في جوج غتعطينا هي 10. دونك هنايا كنحسبوا هاد العمليه هادي وكيبقى عندنا المقام. دونك 17 موان 10 هي 7. داكوغ؟ الوغ النتيجه اللي غنحصلوا عليها سي 7 sur 6. Pour la question 7, on a quel est le développement de 3 fois entre parenthèses x moins 7. Alors pour développer cette expression on a شنو كنديرو؟ كنضرب هادي في هادي وهادي في هادي. داكوغ؟ وكنحتفظوا بالعمليه اللي عندنا هنايا. دونك 3 فوا اكس غنديروا 3 فوا اكس هذه القاعده ومن بعد نبسط ننزلوا العمليه اللي عندنا هنايا 3 فوا 7 فوا 7. داكوغ؟ دونك هنا شنو غتعطينا 3 اكس. 3 فوا اكس سي 3 اكس moins 3 فوا 7 سي 21. دونك 3 اكس moins 21. Pour la question 8, on a quel est le développement de x plus 3 facteur x moins 2. Alors, donc هنا كنديرو كذلك x fois x moins x fois 2 وكندوزو عاوتاني للعدد الثاني اللي عندنا x 3 fois x moins 3 fois 2. داكوغ؟ تبعوا معايا هنا. دونك كنبدا في الاول
بإكس. دونك إكس فوا إكس، إكس فوا إكس. هنايا عندي موان، داكوغ، هنا عندي موان وهنايا عندي بلس. دونك غتبقى عندي هاد العملية اللي عندي هنايا موان. دونك إكس فوا دو، دونك إكس فوا دو. هنا بلس 3 فوا إكس، داكوغ. دونك موان، حيت هنا عندي بلس وهنا موان، دونك موان 3 فوا 2، 3 فوا 2. الوغ نبسطو دابا. دونك ايغال x fois x c'est x au carré moins x fois 2 c'est 2x plus 3 fois x c'est 3x moins 3 fois 2 c'est moins 6. d'accord. دابا كذلك كنقدروا نبسطوا شنو كنحسبوا هذه اللي فيها x مع هذه كذلك اللي فيها x. دونك كنحتفظ ب x اس 2 ما عنديش معايا نحسبها moins 2x plus 3x. دونك كنكتب هنايا x وغنحسب ناقص 2 زائد 3. ناقص 2 زائد 3 هي 1. داكوغ. دونك هنا غتكون زائد 1 x اللي هي x ناقص 6. دونك بلا ما كنكتبوا 1 x. داكوغ. On passe à la question 9. Donc, on a quelle est la forme factorisée de 12x moins 9. Donc, غنلاحظوا شنو هو العامل المشترك ما بين 12x و 9. العامل المشترك كيف ما كتلاحظوا هو 3. Donc, 12x c'est 3 fois 4x. 9 c'est 3 fois 3. Donc, le résultat c'est 3 facteur 4x moins 3. بالنسبة لا كيسيون 10 عندنا كوفو 2 à la puissance n fois 2 à la puissance m. دونك كيف كتلاحظوا عندنا برودوي دو 2 puissance اللي عندهم لا ميم باز، عندهم نفس الاساس. دونك شنو كنديروا في هذه الحاله هذه؟ كنجمعوا لي زيكسبوزون. داكوغ. كنجمعوا الاسين. دونك لا بون ريبونس سي 2 à la puissance n plus m. داكوغ. جوج اس n plus m. La question 11, pour comparer 41 sur 27 et 41 sur 28, on peut écrire, donc كتلاحظوا أن عندنا دو فراكسيون اللي عندهم le même numérateur. Donc في هذه الحالة كيكون la plus grande fraction qui a le plus petit dénominateur. يعني شكون اللي يكون كبر في هذه الأعداد؟ اللي عنده أصغر مقام. d'accord. Donc la réponse c'est 41 sur 27 est supérieur à 41 sur 28. Pour la question 12, pour comparer moins 3,72 et moins 3,8, on peut écrire. Donc هنا شوفوا معايا عندي أعداد اللي هي سالبة. d'accord. donc كنشوفوا الأبعد من الصفر هو اللي كيكون أصغر، والاقرب كل ما قربنا من الصفر كيكون العدد كبير. داكوغ. دونك هنا باش نقارنوا حنا على حساب الفاصله كنزيدوا صفر، كنزيدوا الاصفار باش يكون عندنا نفس عدد الارقام بعد الفاصله. يعني تولي عندنا ناقص 3.72 اي ناقص 3.80. داكوغ. دونك هنا شكون اللي بعيد على الصفر؟ دونك لا بون ريبونس سي moins 3,72 est supérieur à moins 3,8. احبائي غنحبس الفيديو هنا، والجزء الثاني ان شاء الله نديرو لكم في فيديو اخر. كنتمنى انكم تستافدوا من لا فيديو. ما تنساوش احبائي ديروا لايك. الى اللقاء في فيديو مقبل ان شاء الله.